نبي فرمائيندو، اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، اسان 14 جو 14 قرآن جا وارث آهيون. حيدري! اسان 14 جو 14 قرآن جا وارث آهيون. هي 1400 سال کان وٺي هر وقت سائين قرآن سولو آ، هٿن اسان جن ۾ آ، تلاوت صبح شام ڪيون ٿا، رات جو وسامو، صبح جو وسامو، ننڊ اچي ته ويهارو ڪري رکون. هر اسان جي 24 ڪلاڪ قرآن سولو آ، اسان کي سمجهه ۾ اچي ٿو وڃي. ليڪن اچو قرآن کان پڇون ٿا، قرآن فرمائي تلڪ الامثال نضربها للناس وما يعقلها الا العالمون. مان الله قرآن ۾ ڪجهه مثالون ڏنيون هن، ليڪن منهنجي ڏنل مثالن کي هر ڪو نه سمجهي سگهندو. هاء هاء توجه جيڪي اهل علم ويٺا آهيو. دنيا جي به قرآن پنهنجو پاڻ سمجهه ۾ ايندو آهي. ليڪن 1400 سال کان وٺي اسان به بانگ دول علي الاعلان ٿا ڪيون ته قرآن تيسيتائين سمجهه ۾ نه ايندي جيسيتائين وارث قرآن کان نه پڇندو. هاء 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 توجه ڪريو. قرآن تيسيتائين سائين دنيا تي به قرآن سولو آ، اسان جي دعويٰ آ قرآن تيسيتائين سمجهه ۾ نه ايندي جيسيتائين وارث قرآن کان نه پڇندي، سر کڻندا جيسيتائين انهن کان نه پڇندي جن جي جهولي قرآن آ، جن جو قصيدو قرآن آ، جن جو هلڻ قرآن آ، جن جو ويهڻ قرآن آ، جن جو ڳالهائڻ قرآن آ، جن جو سمهڻ قرآن آ. او هن علائقي وارو هي اهي آهن جيڪي قرآن کي پڙهندا آهن، قرآن انهن جي چهري جي تلاوت ڪندو آ. قرآن تيسيتائين سمجهه ۾ نه ايندو جيسيتائين وارث قرآن کان. علي مولا وٽ بندو آيو نه هڪ بندو چئي مولا مون کي قرآن سمجهه ۾ نٿو اچي. جملو ٻڌجو جملو مون کي قرآن سمجهه ۾ نٿو اچي. علي مسڪرائي فرمائي ٿو منهنجو در ڇڏي ٻئي در ويو هلي. هاء هاء جيڪي لڪن جا عادي آهيو. چئي ٿو مولا ها هيترا سال مان شام ۾ رهيس. توجه ٻڌجي هيترا سال مان هتي رهيس. ته مولا چيو، ڪيئن ٿو سمجهه ۾ اچيئي؟ جيڪي پڙهيا لکيا آهيو. چي مولا قرآن ۾ حج جو ذڪر آ، ارڪان ڪونه ٿس. حج جو ذڪر آهي، ارڪان ڪونه ٿس ته احرام ڪيئن ٻڌجي؟ طواف ڪيئن ڪجي؟ ٿڪجي پيا آهيو، ٿڪجي پيا آهيو. احرام ڪيئن ٻڌجي؟ طواف ڪيئن ڪجي؟ سائين شيطان کي پٿر ڪيئن هڻجي؟ منيء جمرا ڪيئن ڪجي؟ يعني چئي ٿو قرآن ۾ حج جو ذڪر آ، ارڪان ڪونه ٿس. مولا قرآن ۾ نماز جو ذڪر آهي، ترتيب ڪونه ٿس. توجه مڙيو جي نماز جو ذڪر آهي ترتيب ڪونه اٿس. مولا قرآن ۾ خمس جو ذڪر آهي نصاب ڪونه اٿس. قرآن سمجھ ۾ نٿو اچي. توجه مڙيو جي ته علي مولا ڇا ڪيو هڪ ڪنهن وڻ جي داڻو کڻي ڪري پنهنجي هٿ تي رکيو. ٻج وڻ جو ڪو ٻج کڻي پنهنجي هٿ تي رکيو. چي هي ڇا آهي؟ چي مولا هي جيڪو آهي ته فلاڻي وڻ جو ٻج آهي. امام فرمائي ٿو نه هي ٻج ناهي وڻ به آهي. هي ٿڙ به آهي، هي لامون به آهن، هي ٽانگون به آهن، هي پن به آهن. علي مولا جي قدمن تي ڪري پيو، مولا هي وڻ ڪيئن هئا، هي ٽاريون ڪيئن هن، هي لامون ڪيئن هن. امام فرمائي ٿو جڏهن هن ٻج کي تراب ۾ ڦٽو ڪندين، جڏهن هن ٻج کي تراب ۾ ڦٽو ڪندين ته تو مولا پوء ته بلڪل سمجهه ۾ اچي ويندو. امام فرمائي ٿو هيترو وڻ جو داڻو تراب ۾ اڇڻ کان سوا سمجهه ۾ نٿو اچيو، هيڏو سارو قرآن ابو تراب کان سوا سمجهه ۾ ڪيڏانهن ايندو. الله جو قرآن جا وارث مان به آهيان ۽ خدا جو قسم جيڪو انسان قرآن سان پيار رکي ۽ وارث قرآن سان بغض رکي ته قرآن ان تي رحمت نه لعنت رهندو. هاء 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 توجه توجه علي مولا جي دور ۾ علي مولا جي دور ۾ جڏهن علي مولا جي شاهي ڪوفي ۾ ظاهري شاهي علي جي ڪوفي ۾ هئي ۽ لفظ ظاهري مان استعمال ڪيو آ. توجه آهي توجه لفظ ظاهري. او علي مولا کي جڏهن ڪوفي جي حڪومت ملي نه ته جڏهن تان ويندو نه مدائن مدائن ۾ مولا هڪ صحابي آ حذيفه يماني سائين حذيفه يماني مدائن ۾ دفن. جنهن مهل علي مولا کي ظاهري حڪومت ملي نه ڪوفي جي ته حذيفه يماني کي سلمان فارسي چيو ته حذيفه تو ڪجهه ٿئي ڪونه ٿو علي کي حڪومت ملي آ علي کي مبارڪ نه ڏني اٿئي علي کي هيڏي حڪومت ملي آ تخت مليو آ تو علي کي مبارڪ نه ڏني علي حاڪم بڻيو آ. حذيفه جڏهن سلمان ڪوفي وارن کي اڄ خبر پئي علي حاڪم بڻيو آ. يار الائي ڪاٿي ويٺا آهيو توجه مڙيو هتي توهان کي اڄ خبر پئي جو علي حاڪم بڻيو آ. علي ته ان وقت حاڪم هيو جڏهن نبي چيو من ڪنت مولا فهذا علي مولا جنهن جو مان مولا ان جو علي مولا. علي کي ظاهري حڪومت ملي آ. چئي ٿو اڄ نه مبارڪ ڏيندومانس ظاهري حڪومت اڄ نه سڀاڻي ڏيندومانس سڀاڻي مسجد ۾ ڏيندومانس ظهرين جي نماز کان پوء ڏيندومانس. اڪيلو. نه توهان جي منهن تي ڏيندومانس. سڄي ڪوفي ۾ ڦهلجي ويو ته ڏسون ته سهي علي مولا کي حذيفه يماني مبارڪ ڏي ڪيئن ٿو، مبارڪ ڏي ڪيئن ٿو. ۽ خدا جي قسم حذيفه يماني اهو بندو آ جيڪو نبي جو رازدار هيو. اگر توهان تاريخ جا ڪتاب پڙهو نه، تاريخ هاشم بهراني کي کڻو ته جناب رسول خدا جو سائين رازدار هيو جناب حذيفه يماني. او جڏهن جنگ تبوڪ کان نبي واپس پيو ٿئي نه، ڪجهه بندن نبي کي مارڻ جي ڪوشش ڪئي. هاء يار الائي ڪاٿي الائي نه ٺاهي ته بس هاڻي جنهن مهل جنگ تبوڪ ختم ٿي ته نبي اڪيلو هيو ته هنن پاڻ ميٽنگ ڪئي ته نبي اڪيلو آ، اڄ علي به گڏ ڪونه اٿس. هاء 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 اڄ نبي اڪيلو آ، اڄ مارينداسين ڪنهن تي الزام ئي نه هوندو. چوندا هي 10 ڄڻا چڙهي بيٺا، نالا تاريخ لکيا مان کڻندس نه توجه مڙي هجي، بيٺا هنن جو اچي پٿر کڻي اڇلن پيا نبي جي ناڪا تي ته جناب نبي جي ناڪا جي مهر هئي جناب حذيفه جي هٿ ۾. ناڪا جي مهر حذيفه يماني جي هٿ ۾ هئي، جناب ابوذر پويان ناڪا کي هڪليندو پيو اچي. ناڪا کي هڪليندو پيو اچي ته ايتري ۾ جيئن هنن پٿر اڇلڻ جي ڪوشش ڪئي، آنڌي لڳي، ٿيون لڳي، روشني جو انهن جي چهرن تي پئي، انهن جا چهرا ظاهر ٿيا، نبيء به ڏٺا، حذيفه به ڏٺا، ابوذر نه ڏٺا، توجه! ابوذر نه ڏٺا، نبيء خدا ناڪا تان لهي حذيفه جو هٿ پڪڙي اڳتي وڌي ڪري چيو، حذيفه انهن کي سڃاڻين ٿو؟ حذيفه قدمن تي چيو، فاطمه جا بابا انهن جي اصل کي سڃاڻيا، نسل کي به سڃاڻيا ٿا. انهن جي اصل به سڃاڻا، نسل به. نبي فرمائي ٿو، حذيفه هي منهنجي امت جا بدترين ۾ بدترين انسان اٿئي. پوء چوندا مديني ۾ جڏهن جنازو ٿيندو هو، حذيفه پڙهندو چوندا مومن مئو آ، حذيفه نه پڙهندو چوندا منافق مئو آ. اهو حذيفه يماني، اهو حذيفه يماني. پوء ڪو بندو هر نماز کان پوء چوندو هوس، حذيفه ڏي خبر، ان رات جو قسم تي نبيء منهنجو نالو ته نه کنيو هو نه؟ هاء هاء داري ڳالهه ٺاهيو، نبيء منهنجو نالو ته نه کنيو هو نه؟ ته اهو حذيفه يماني سلمان چيو ته ڪجهه چئي ڪونه ٿو، مبارڪ ڏيندومانء اڄ نه، سڀاڻي، ظاهري حڪم سڀاڻي. ته جڏهن ٻيو ڏينهن ٿيو، چوندا جيڪو سائين هلي نه پيو سگهي، هلي نه پيو سگهي، پنهنجي پاڻ کي مسجد ۾ کڻائي آيو. نه نه تاري دار ويٺا آهيو، توجه توجه. جيڪو هلي نه پيو سگهي، ٻيو ڪو پنهنجي پاڻ کي کڻائي آيو. چوندي جيڪي حامله مايون هيون ٽيڪن سان گڏ مسجد ۾ آيون. ننڍا ٻار آيا مسجد ۾، ڏسون ته علي مولا کي حذيفه مبارڪ ڏئي ڪيئن ٿو. هاء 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 توجه توجه علي مولا کي مبارڪ حذيفه ڏئي ڪيئن ٿو. اڄ به توهان ڪوفي ۾ وڃو اهو تنور آهي جتي علي مولا بيعت رڳو مردن کان نه عورتن کان به ورتي آهي. متان چئو سائين علي مولا ماين کي هٿ ڪيئن. نه، علي مولا فرمائي ٿو، ان تنور جي پاڻيء ۾ هٿ مان ٿو رکان، هوڏانهن توهان رکو. مان علي سچي مون تان موجود آهيو. نه، نه، ٿڪجي پيا آهيو. ايتري ۾ حذيفه يماني ته نه ٻي نماز، نماز ختم ٿي، نماز ختم ٿيڻ کان پوء سڀ ماڻهن جي نظر هئي علي ۽ حذيفه ۾. ڪنهن مهل علي کي ڏسن پيا، ڪنهن مهل حذيفه کي، ڪنهن مهل علي مولا کي، ڪنهن مهل حذيفه کي. ايتري ۾ حذيفه يماني ٽين صف مان اٿيو، مجمعي کي چيريندو چيريندو علي مولا جي هٿ تي هٿ رکي، توجه ڪجو، هٿ تي هٿ رکي چئي ٿو، منبر توکي مبارڪ هجي، تنهنجي مٿان عادل امام ويٺو آهي. اڳيان پويان ملي اڳيان پويان ملي امام حيدري. ندا توکي مبارڪ هجي، تنهنجي مٿان اڄ عادل امام ويٺو آهي. حذيفه چوي ڇا ٿو چئي؟ حذيفه چئي ٿو ڪوفي وارن کي ٻڌايان ٿو، جيڪي پهريان هيا اهي جاهل هيا، عادل اڄ ويٺا آهن. اڄ عادل امام ويٺو آهي. ان ظاهري زندگي ۾، ظاهري زندگي ۾ علي مولا ڪوفي کان نڪتو ٻاهر. ۽ علي مولا سان گڏ جناب قمبر اٿس. ڏسو خدا جو قسم ڪيڏو نه خوش نصيب آ قمبر جيڪو علي مولا جو دور ڏسي علي سان گڏ گهمي ٿو. جناب قمبر علي مولا سان گڏ هلن پيا ۽ وادي سلام مان گذريا ۽ وادي سلام رڳو نجف ناهي جيڪو ڪوفي جو خطو تان گهمي ايندو اهو وادي سلام آ. بعد ۾ قبرون ٺاهي ويون اتي معنيٰ هوٽلون ٺاهي ويون گهر ٺاهيا ويا توجه هجي. علي مولا گذر ٿيو جناب قمبر علي مان منهنجي شايد آ قرآن وارث قرآن کا سوال سمجھ ۾ نه ايندو اگر بندو قرآن کي ڇڏي ڪري قرآن سان محبت وارث قرآن سان نفرت هجيس قرآن فائدو. نه ڏيندس. توجه مڙيو جي علي مولا جو گذر ٿيو، مسجد ڪوفه جي ٻاهر نڪتو، نماز پڙهي ڪري جناب قمبر مولا جي پويان هلندي هلندي هڪ گهر مان قرآن جو آواز پيو اچي. متان ڪڏهن سهڻو آواز ٻڌي بهڪي وڃي. هاء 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 توجه توجه اڄ سائين هر بندي جو مڪر آ، هر بندي جو مڪر. جنهن مهل رمضان جو مهينو ايندو آ نه، رمضان جي مهيني ۾ هر ملا مولوي پنهنجي مٿي تي قرآن رکي ڪري چوندو آهي منهنجي نماز قرآن سان گڏ، منهنجو روزو قرآن سان گڏ، منهنجو حج قرآن سان گڏ، منهنجي زڪوات قرآن سان گڏ، منهنجو اٿڻ قرآن سان گڏ، منهنجو ويهڻ قرآن سان گڏ. مان چوان اهو قرآن رمضان جي مهيني ۾. ان مولانا جي سر تي رکي چئون ٿا مڃون ٿا تنهنجي نماز قرآن سان گڏ آ، تنهنجو روزو قرآن سان گڏ آ، تنهنجو حج قرآن سان گڏ آ، تنهنجي زڪوات قرآن سان گڏ آ. ان قرآن جو واسطو اٿئي اسان کي ايترو ٻڌاء اهو قرآن ڪنهن سان گڏ آهي؟ اهو قرآن ڪنهن سان گڏ آهي؟ مان چوان تون جو فرمان آهي قرآن کان ٻڌو قرآن چوندو القرآن مع العلي وعلي مع القرآن قرآن علي کان جدا ناهي علي قرآن کان جدا. توجه مريدي. گذريو. جناب قمبر جا قدم رڪجي ويا. آواز ٻڌائين، ڀلو قاري، ڀلو سر. قمبر جا قدم رڪجي ويا، علي مولا اڳتي نڪري ويو. هڪ ماڻهو گڏ هجي يڪو، مثلا هلو ان ٽينگري امام بارگاهه کان هلي پنڌ اچون، هڪڙو ماڻهو قبرستان تي بيهي ڀرسان بيهي رهي، هڪڙو اڳتي نڪري وڃي ته چوندو يار ڪاڏي ويو؟ ائين آهي نه ته علي مولا سان گڏ قمبر جا قدم رڪيا، علي مولا ڏٺو هيڏي قمبر ڪاڏي ويو؟ او قمبر هيڏي آ، ڇو بيٺي؟ ڇا جي ڪري؟ توجه، ڀليو نه آهيان، ڇا جي ڪري بيٺو آهان؟ چي ٿو مولا ڏس ڪيڏو سهڻو قرآن ٿو پڙهي. جيڪي اهل علم ويٺا آهيو، مولا ڪيڏو نه پيارو قرآن ٿو پڙهي، ڪيڏو نه سهڻو قرآن ٿو پڙهي، جيڪو علي جو آهي ان ٻڌندو ڪنجر ڪانئر، ڪيڏو سهڻو قرآن، ڪيڏو ڀلو قرآن، ڪيڏو مٺو قرآن ٿو پڙهي. علي مولا فرمائي ٿو، قمبر قرآن سهڻو پڙهي ٿو، هي قرآن پڙهي ٿو، قرآن تي لعنت ٿو پڙهي. نه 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 مان رواج ضامن آهيان. سلمان قمبر قرآن ڀلو ئي ٿو پڙهي، قاري ڀلو آ، ليڪن مان علي چوان ٿو قرآن هن تي لعنت ٿو ڪري. قمبر قدمن تي ڪري چوندو اهو مولا هي ڪهڙي ڳالهه ٿا ڪيو، هيڏو پيارو قرآن. علي مولا فرمائي ٿو قمبر در تي وڃيس، در کڙڪائي ايترو پڇيس ڇا علي کي سڃاڻيندو؟ اي يار الاهي ڳالهه تي ويٺا آهيو، توجه، ڇا علي کي سڃاڻيندو آ؟ علي کي سڃاڻيندو آ؟ اهو جو لفظ چيائين نه، جناب قمبر آيو، دخل بات ڪيائين، اندران ٻاهر نڪتو، قمبر چيو ٿس، ڏي خبر ادا، جيڪو قرآن پڙهي پيو اهو تون آن؟ ها، اهو قرآن مان ٿو پڙهان. چيو، قرآن جو ڀلو پڙهين ٿو، ڇا محمد جي ڀاء علي کي سڃاڻيندو آ؟ هو ڏسي چيو، ڪهڙو علي؟ ڪٿان جو علي؟ ڪهڙو علي؟ ڪٿان جو علي؟ قمبر ٿڌو ساهه کنيو، مولا سچ چيو هيئي. سچ چيو هيئي، سچ چيو هيئي. پوئتي موٽي آيو. علي مولا جي قدمن تي ڪري جناب قمبر پڇا ڪري ٿو، مولا منهنجو ابو اما توهان تان قربان، مولا هيترو قرآن پڙهي ٿو، توهان کي نٿو سڃاڻي، مولا فرمائي ٿو لعنت ٿو ڪري، مولا ڪيئن؟ چيائين صفين ۾ نه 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 رسول خدا جنگ ۾ چيو هو نه ته جيڪو بندو پوري دنيا کي ڇڏي ڪري يعني جناب عمار کي چيو عمار اگر پوري دنيا هڪ طرف هجي قرآن هيڏي خطيب هيڏي اديب هيڏي اسڪالر هيڏي غوث هيڏي پوري ڪائنات هيڏي هجي هيڏي تنها علي هجي پوري دنيا کي ڇڏجان علي کي نه ڇڏجان ڇو علي سڌو رستو اٿئي جيڪو علي کي ڇڏيندو سڌو جهنم ۾ ويندو جنت ۾ نه ويندو. توجه آهي محبت هجي اهل بيت سان ۽ قرآن جي وارث سان ۽ خدا جو قسم الله جو قرآن جا وارث اسان بڻايا آهن ۽ ڪجهه ڏينهن پهريان شهادت گذري قرآن جي هڪ وارث جي جنهن جو نالو لقب رضا توجه ۽ خدا جو قسم مان چوان ته اسان خوش نصيب آهيون جو اسان کي اهڙا رهبر عطا ٿيا، اسان کي اهڙا رهبر الله عطا ڪيا جو ڪائنات ۾ ڪنهن کي عطا ئي نه ڪيا ٿا. ۽ جنهن امام رضا ۽ جڏهن امام نشاپور ۾ آيو نه توجه مڙيو جي اڄ دنيا جي سائين محبت ۾ ڇا ٿو ملي، محبت اهل بيت ۾ ڇا ٿو ملي. جڏهن امام جا پهريان قدم ٿيا نشاپور ۾ توجه مڙيو جي امام رضا جا. امام اڄ اسان چوندا آهيون امام رضا، امام رضا نه امام رضا. رضا ان کي جنهن جو دوست به راضي هجي ته دشمن به راضي هجي. توجه مڙي توجه مڙي. جڏهن امام جا قدم پهتا ته 30,000، هڪ روايت آهي 30,000 عالم، 30,000 عالم، اديب، خطيب، اسڪالر، وڏا وڏا دانشور امام جي انتظار ۾ بيٺا. هڪ روايت آهي ته 80,000 عالم. پڇيو مولانا ڇو، ڇو بيٺا، ڇو بيٺا؟ امام جي استقبال جي لاء؟ ها امام جي استقبال جي لاء ۽ هٿن ۾ قلم ۽ ڪاغذ هين تاڪه نبي جو ٻچو اچي ته حديث ٻڌي. توجه مڙي توجه، يعني ان دور ۾ نبي امام جي حديث ٻڌڻ جي لاء 80 80,000 عالم. اڄ اسان لاؤڊن تي وات پيا پڙهون اچو مجلس ۾ ٻڌڻ لاء تيار ڪونهي. توجه مڙي هجي، 80,000 عالم هٿ ۾ قلم. ته رضا مولا جي سواري جنهن مهل نشاپور ۾ پهتي، مان روايت جو ضامن آهيان، 80,000 عالم امام رضا وارث قرآن جي سواري جو طواف ائين پيا ڪرن جيئن حاجي ڪعبي جو طواف ڪندا. توجه توجه توجه، حاجي ڪعبي جو طواف. ڪو امام جا هٿ پيو چمي، ڪو امام جا پير پيو چمي، ڪو امام جي سواري پيو چمي، ڪو امام جي عبا ۽ قبا کي چمي پيو. اچو ملي ڪري مولا رضا کان پڇو، مولا اسان جي معاشري ۾ چمڻ ته بدعت آ. اسان جي معاشري ۾، اسان جي پاڪستان ۾ چمڻ ته بدعت آ، چاهي ڪو علم کي چمي، چاهي ڪو ذري کي چمي. هتان جي هي 80,000 عالم، ڪو توهان جو هٿ ٿو چمي، ڪو توهان جا پير ٿو چمي، مولا ڪو توهان جي سواري ٿو چمي، پر هتان مولا چوندو مولانا عاشق عقل جا ناخن وٽ اگر سواري ٻئي جي هجي ها، لباس ٻئي جو هجي ها، ڪپڙا ٻئي جا هجن ها، جسم ٻئي جو هجي ها، چمڻ بدعت آ. جڏهن سواري رضا جي آ، لباس رضا جو آ، هٿ رضا جا آهن، چمڻ بدعت ناهي، چمڻ عين عبادت آهي. ان وقت اهي عالم، توجه، جيڪي چوندا قرآن سمجهه ۾ ٿو اچي، قرآن سمجهه ۾ ٿو اچي، اهي عالم انتظار ۾ بيٺا امام جي ته امام ڪجهه ٻڌائي اسان لکون. حديث بيان ڪئي آهي جيڪا حديث توهان جي شايد امام رضا جي شهادت جي حوالي سان ٻڌي هوندي ته امام فرمائي ٿو ته يا ايها الناس ڪلمة لا اله الا الله حصني، اي دنيا وارو، اي انسانو، ٻڌو، مون رضا جي زباني ڪلمو لا اله الا الله الله جو ڪوٽ اٿو. ڪوٽ سمجهو ٿا؟ ڪوٽ لا مثلا توهان لا اله الا الله پڙهيو ٿا، لا اله الا الله الله جو ڪوٽ آ، الله جو قلعو. ڪوٽ معنيٰ هي امام بارگاهه نه امام بارگاهه، هي جيڪا به هي چار ديواري آ، هي امام بارگاهه بڻجي وئي. هي آهي اندر. هاڻي مان چئي سگهان ٿو جيڪي هتي ويٺا آهيو، اهي مجلس ۾ آهيو. جيڪي ٻاهر آهيو، مجلس ۾ نه آهيو. معنيٰ ڪوٽ ۾ داخل ٿي ويا، هي مجلس ۾ اچي ويا، هي فرش عزا تي اچي ويا، سيدان جي دعا وٺي ويا، جيڪي ٻاهر ويٺا آهن. هي مجلس ۾ نه آيا، ائين آيا نه. اچو ڪلمة لا اله الا الله حصني. امام فرمايو ته ٻڌو، ڪلمو لا اله الا الله الله جو ڪوٽ ٿيو. جيڪو به الله جي ڪوٽ ۾ داخل ٿيو، امن من عذابي، اهو جهنم کان بچي ويو. توجه توجه، امام اعظم ڇا چيا؟ امام ڪلمة لا اله الا الله حصني. لا اله الا الله الله جو ڪوٽ آ. فمن دخل حصني، جيڪو داخل ٿيو ان ڪوٽ ۾، امن من. ٿڪجي ويا آهيو. عذاب اهو عذاب کان بچي ويو، عذاب کان بچي ويو. امام چئي ڪري ان محمل جو پردو بند ڪيو. اي عالم پريشان ٿي ويا، عالم پريشان، اديب پريشان، چي جيڪو به لا اله الا الله پڙهي، جيڪو به لا اله الا الله، امام چيو جيڪو به لا اله الا الله پڙهي، اهو جنت جهنم کان آزاد جنت ۾. پوء ته هتي تبصرا شروع ٿيا، تبصرا، جيڪو لا اله الا الله پڙهي، جيڪو پڙهي، جيڪو پڙهي، جيڪو پڙهي، ايتري ۾ ڪجهه بندا چون ٿا يا ابن رسول الله اسان سمجهي سي نه، پوء مون کي چوڻ جو حق ناهي، جيڪو 1400 سال کان پوء، جيڪو امام کان پوء امام جي زباني حديث نه سمجهي سگهيا ته هيڏو سارو قرآن امام کان سوا ڪيئن سمجهي سگهندا؟ مولا جيڪو لا اله الا الله پڙهي الله جي ڪوٽ ۾ داخل ٿي ويو. مولا وري پردي جي لهر هٽائي. مولا فرمائي ٿو نه خبردار متان لا اله الا الله پڙهي ڪري دنيا کي چئو اسان جنت جا مالڪ ٿي وياسين، جنت جون چاٻيون اسان جي هٿ ۾ ٿي ويون نه بشرطها وشروطها. مولا فرمائي ٿو شرط به اٿس شروط به، انا من شروطها. جي محبت آ، اسان جي محبت اٿس، پوء لا اله الا الله پڙهي سڌو جهنم ۾ ويندو، ڀلي پوء لا اله الا الله پڙهندو رهي، اسان سان بغض رکي، جنت وڃڻ ته پري جي ڳالهه آ، جنت جي بوء ئي نه لڳي رهندو. امام کي لفظ استعمال ڪيو ٿو. هاڻي ايتري ۾ امام جي حديث ٻڌائي، ان کان پوء هڪ ايران جو رهڻ وارو عيسيٰ خراساني، توجه، عيسيٰ خراساني، اڄ به توهان جيڪي مولانا جا زائر آهيو، توجه، مولانا کي باج کي نه ويا، مولانا کي گهرائي هن مشهد کان تقريبن 50 يا 45 ڪلوميٽر تي نشاپور جو شهر آهي، نشاپور جو شهر. نشاپور جي شهر ۾ جڏهن امام پهتو نه، ان جڳهه تي عيسيٰ خراساني چيو مان رات جو خواب ڏٺان ٿو، خواب ته ڏسان ٿو ته مسجد جيڪو آهي ته خراسان جي مين جامع مسجد آهي ۽ ننڊ ۾ ڏسان ٿو ته ان ۾ اعلان ٿو ٿئي ته او خراسان وارو گهرن کي ڇڏيو جو محمد مصطفيٰ خراسان ۾ آيو اٿو. توجه ڪري، توجه ڪري، توجه ڪري حضور محمد مصطفيٰ ڪاٿي؟ خراسان ۾ آيو، جڏهن مان ننڊ جي خواب ئي خواب ۾ اٿيس، ويم مسجد ڏانهن، ڏٺم ته نبي خدا منبر تي ويٺا آهن. جيڪي اهل علم ويٺا آهيو، توجه ڪريو. نبي خدا منبر تي ۽ نبي جي سامهون نبي جا صحابي پيارا بيٺا آهن ۽ نبي جي آڏو ڪجهه کائڻ جو ٿالهه پيو. ڏسو وارث قرآن ڇا چيو آهي، وارث قرآن نبي جي آڏو هي ڏسندو خواب ۾ ته ٿالهه پيو آهي، ايتري ۾ خراسان جا ماڻهو اتي ويٺا. پوء نبي جي هٿ ٿو چمي، نبي انهن کي کاڌو کڻي ڏئي ٿو. وٺ. ايتري ۾ عيسيٰ چيو ته مان به ان خواب جي عالم ۾ نبي جي قريب ويم، مان نبي جي هٿن جو بوسو ورتو، مان هٿ وٺايا، نبيء خدا ڪجهه کارڪون کڻي. لفظ اولنا محمد ياد آهي نه، اولنا محمد، اوسطنا محمد. مون کي ڏنيون. مطلب مان کارڪون کڻي ڪري مسجد کان نڪتم ٻاهر. مان ڳڻيون ته کارڪن جو تعداد 18. 10 ۽ 8 کارڪون معنيٰ 18 کارڪون. بس 18 کارڪون منهنجي هٿ ۾. چيو هاڻي خواب مان هتي اهو لڳو خواب ته نبيء مون کي ڏنيون 18 کارڪون. چيو مان هاڻي خواب ۾ پريشان ٿي ويس. کارڪون ڏٺم وري خواب کي ڏسان پيو ته 18 کارڪون معنيٰ مان 18 ڏينهن جهڙو رهندس. 18 ڏينهن مان جهڙو رهندس هڪ ڪتاب جي لکيا اٿئي، ٻي چئي نه نه کار ته هوندي آهي سال جي برابر، شايد 18 سال منهنجي زندگي منهنجي بچي آهي. هي خواب جي تعبير لاء سوچي پيو ٿو. ايتري ۾ تو اڃا فجر جي نماز پڙهي ڪري مان مصلي تي ويٺو هيس ۽ مان اڃا خواب جي تعبير سوچان پيو، چوان پيو 18 ڏينهن زنده رهندس، 18 سال زنده رهندم، ايتري ۾ هڪ مناديء ندا ڏني، او خراسان وارو! گهرن کي ڇڏيو جو رسول جو ٻچڙو رضا خراسان ۾ آيو آهي. يار توجه توجه ڪريو توجه ڪريو جي رسول جو ٻچڙو رضا خراسان ۾ آيو آهي. چي ٿو مونکي اڌ خواب جي تعبير ملي وئي. اڌ خواب جي تعبير ملي وئي ته رسول نه پر رسول جو ٻچڙو. چي ٿو مان اهو اعلان ٻڌو جتي نه سنڀالي. هاء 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 ته ڊوڙندي ڊوڙندي مسجد ۾ پهتم ڇا ڏسان. ۽ هن امام جو ڪير فارسي جو لقب آهي زامن آهو. جملو چيو نه زامن آهو، ضامن چئبو آهي جيڪو ضمانت کڻي. فارسي ۾ آهو چئبو آهي هرڻيء کي، هرڻ کي آهو، هرڻ کي چئبو آهي آهو. اڄ به مولانا رضا جو وڃي باب جواز ۾ ٻاهر نڪرندو نه، کٻي پاسي ڏي هڪ هرڻي شڪل آهي، ان سان گڏ ڪجهه ٻچا اٿس ۽ امام جو مجسمو ان معنيٰ خيالي ٺاهيو آهي. يعني ضامن آهو جيڪو جانور جو معنيٰ ان جو ضامن پيو، پوء مون کي چوڻ جو حق ناهي. ان بهائي مون کي جهليو ويو هرڻ. يار الائي ڪاڏي نه مان نه سمجهائي سگهيم جا توهان جي توجه نه آهي. جنهن دروازي جي لاء شيخ بهائي توکي جهلي ويو آهي اهو هرڻ. جڏو خواب ۾ قدمن تي ڪري معافي ابن زهرا هو جهلي ويو آهي. هو جهلي ويو آهي مولا ڪيئن هڻان مولا ڪيئن هڻان سر کڻجو سر کڻجو مولا ڪيئن هڻان. چوندا مستري اٿيو ننڊ مان، چوندا ٻئي ڏينهن دروازو نه پيو هڻي، دروازو نه هنيائين، مان روايت جو ضامن آهيان، دروازو نه هنيائين، نه هنيائين، نه هنيائين، شام ٿي سمهي نه پيو. متان سمهان مولا رضا درگاهه ڏي، متان سمهان مولا راز درگاهه ڏي. ٻڌو ويٺي ويٺي ننڊ آيس، مولا وري خواب ۾ آيو، اي مستري جي دروازو نه هنئين ته منهنجو شيعو ئي نه. توجه، جي دروازو نه هنئين ته منهنجو شيعو ئي نه هنئين. هاڻي اهي لفظ ٻڌئي ٻيو ڏينهن اٿيو ننڊ مان فجر مان مغرب جي جلدي جو پيو ڪم ڇڏيو ۽ دروازو هڻو دروازو هڻو اڃا دروازو کڻي ڪري هڻن پيا ته شيخ بيهائي اچي پيو او مصري بيهجا بيهجا توکي جهليو ته نه هڻجا ڇو هيئي سيتا جو عجيب معاملو آهي هنن سان هو چون ٿا ته نه هڻندي ته شيعو نه هڻي هاء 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 هو چون ٿا ته نه هڻندي ته شيعو نه هي مان تون ڌڪا ٿوري ته هڻ نه. ايتري ۾ هن جي جلدي چيائين، ڀلا مون کي دروازو مان هڻندس، امام چيو آ، ڀلا ٻڌاء ته سهي، شيخ بيهائي راز ڇا آهي؟ راز ڇا آهي؟ راز ٻڌ جو راز، چئي ٿو مان اهو عمل ڪرڻ جي لاء. صلوات علي محمد جي ضرب مون کي سگنل ملي ويو آ جو صلوات علي محمد جي ضرب مستري شيخ بهائي کي چيو، ڀلا ڏي خبر توهان جو پاڻ ۾ رابطو ڇا آهي؟ تون منع ڪئي ته دروازو نه هڻجان، امام چئي ٿو نه هنيئي ته منهنجو شيعو ئي ناهي. چئي ٿو مان اهو دروازي جي لاء هڪ عمل ڪرڻ ويو هوم بيابان ۾، اهو عمل پورو ٿئي ها، ڪو گنهگار، ڪو عيبدار، ڪو خطاڪار ذريعي رضا ۾ داخل نه ٿي سگهي ها. نه معنيٰ سمجهيل، ڪو عيبدار، خطاڪار، گنهگار رضا مولا جي اندر حرم ۾ داخل نه ٿي سگهي ها. رات مولا مون کي خواب ۾ آيو، شيخ بيهائي دروازو هڻ، چيائين مولا عمل پورو ڪيان، چيائين نه، چيائين مولا ڇو؟ چيائين گنهگار اسان ڏي نه ايندا ته ڪاڏي ويندا؟ اسان ڏي نه ايندا ته ڪاڏي ويندا؟ ۽ حقيقت آهي هن امام جي ڪريمي وڏي اٿو. هي جملو منهنجو ناهي ڪنهن عالم دين پڙهيو ته اهو چئي پيو ته امام وٽ هڪ بندو مولا جو محب آيو ته مولا کي چيائين مولا ڪجهه عطا ڪيو. توجه ٻڌو هجي آخري ڳالهه مون کي ڪجهه عطا ڪيو. ڏسو خدا جي قسم ايترا ڪريم اٿو. مولا علي جو فرمان آهي نه جيترو مان عالم هيم ايترو ڪنهن پڇيو ڪونه، جيترو مان علي فقير هيم ايترو ڪنهن پڇيو ڪونه. ائين آهي نه؟ ۽ اسان وٽ سائين جنهن مهل نجف ۾ سائين بشير صاحب درس پڙهائيندا هئا چوندا هئا ته جنهن مهل وڃو نه ته مولا کي چوندا ڪه مولا توهان جو فرمان آ جيترو مان عالم هيم ايترو ڪنهن مون کان پڇيو ڪونه ته چوندا ڪه مولا جي پڇڻ آيا آهيون چوندا ڪه مولا جي گهرڻ آيا آهيون. توجه. مولا ڏي مولا جو صاحب مولا جو نوڪر آيو آخري ڳالهه مولا رضا جو چي مولا ڪجهه عنايت ڪيو ڪجهه ڏيو منهنجا جملا ڪي عالم جو جملا ته مولا چيس ته وڃ منهنجي جتي کڻ نه مان نه سمجهائي سگهيم مثال جي ڳالهه ڪري سائين مونکي چوي سائين استاد جيڪو مونکي چوي ته سائين مولوي صاحب ڪجهه مونکي ڏکڻ ڏيو مان چوان وڃ جتي کڻ چوندومانس سائين هو چوندو سائين مولوي صاحب يا منهنجو تون سوال نه سمجهو يا توهان منهنجي توجه سائين سائين اشرف نه ڪئي ته مولا مان جو سوال توهان سمجهو نه توهان کان ڪجهه ٻيو ڪري گهريا ڪجهه پئسا توهان جو ٿا جتي کڻ عالم دين پڙهي پيو ته امام چئي ٿو تون رڳو پنهنجو سوچو مان رضا تنهنجي ستن نسل کي نه نه مان نه سمجهائي سگهيم تون رڳو پنهنجو سوچو مان رضا تنهنجي ستن نسلن جو چيائين، مولا هيء جتي مون کي ست نسل ڪرائيندي. جتي کنئي مون ڏي ڏسجان. عقيدي وارو هيو نه. جتي کڻي ڪري جتي ڪاٿي پائي بيها؟ پير ۾ پائي بيها نه. پير ۾ پائي بيها نه. هو عالم دين پڙهي پيو چي پير ۾ نه. انڊيا جو عالم دين آ. چي هن جتي کڻي ڪري ٻاهر نڪري ڪري پنهنجي پاڻ سان ڳالهائي ٿو تون گناهگار آهين رضا مولا جي جتي آ. هن کي پير ۾ نه پاء هٿن تي کڻي. توجه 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 هٿن تي جتي کنيائين. کڻي ڪري نڪتو. مثال جي ڳالهه هن وقت مان امام بارگاهه مان مجلس پڙهي ڪري استاد سائين ٻاهر نڪران هتي هٿ ۾ جتي هجي ته ماڻهو کلندا يا چريو ٿيو آ يا دماغ ڦريو اٿس جتي پائبي آ سائين پير اگهاڙا جتي پائبي آ پير ۾ هٿ ۾ ڪيو ٿو وڃي. ڪي بندو هيو وقت جو بادشاهه تاريخ نالو لکيل معروف ڪرخي معروف ڪرخي ۽ هن ڏٺس چيائين ته. هيڏي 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 آء، جتي پائبي آ پير ۾، تون هٿ ۾ ڇو ٿو کڻين؟ ته هن عالم پڙهيو ته چيائين ته جو ڪيئن پايان جتي، جنهن جتي ۾ زهرا جي نبي رضا جي قدم اٿو. جملو جو جملو جو هن پڙهيا. چي ٿو هن جتي کنئي، جتي کڻي ڪري. چيائين ته ڏي خبر هن جتي جو قيمت ته سودو ڪن. چي ڪنهن جي جتي آهي؟ چي رضا مولا جي. چي سودو ڪندين؟ سودو ڪندين؟ چي ٿو ها. گهڻا ڏيندين؟ چي ٿو في الحال ته اٺن جي مهار اٿئي. ٿڪجي پيا آهيو يار، ٿڪجي پيا آهيو. في الحال اٺن جي مهار اٿئي. چي ٿو هيء اٺ رڳو خالي ڪونه اٿئي، هنن ۾ هيرا، جواهر، زر، دولت، هر شيء اٿئي. چي ٿو تنهنجا ست نسل کائيندا، ڪو به مال نه کٽندو. چي ٿو سودو منظور آ، رضا به ستن نسلن جو وعدو ڪيو آ. هن جتي کڻي، جتي کڻي هن کي پئسا ڏني، مال ڏنائين. هي جتي کڻي ڪري چوندا پنهنجي پاڻ سان رکيائين. چي ٿو رکي ڪري چوندا ايترو احترام جتي جو ڪندو هيو. اهو معروف ترڪي چون ٿا ايتري ۾ جنهن مهل مولا رضا جي در تي آيو نه، مولا ڏسي چيائين ته مولا مان توهان جي جتي خريد ڪئي آ. توهان جي جتي خريد ڪئي آ. ته امام ڏسي چئي ٿو معروف ويچاري کي ڦري وئين. ٿڪجي ويا آهيو، ٿڪجي ويا آهيو. ڦري وئين. چئي ٿو مولا مان مال ڏنو آ. امام چئي ٿو هو مال ڪمائي ويو، تون مال به ڪمائي وئين ته آخرت به ڪمائي وئين. لفظ ٻڌائين توجه ڪيو، آخري ڳالهه. چوندا آهن الائي 8 سال جتي پاڻ سان رکي، 8 سال جتي سائين، 8 سال چي جتي رکيائين ته چوندو 8 سالن کان پوء چوندا اهو بغداد ۾ آئي ٻوڏ، ٻوڏ سيلاب آيو، بغداد وارا ماڻهو آيا امام رضا ڏي ته ڪو تعويذ ڪا دعا وٺي چو مولا کان، توجه توجه، دعا وٺي چو مولا کان ئي مول مولا دعا لکندو سيلاب هليو وڃي. چوندا آيا ان وقت جنهن مهل معروف ڪرکي اتي ويٺو هو، ان جتي سائين کي ٽانگا ڪندو هلي ويٺو. چوندا معروف امام ڪاٿي آهي؟ چوندو امام فرشتن کي درس ٿو پڙهائي پيو. ايتري ۾ چوندو معروف امام کي ڪو دعا لکي ڏي، اسان جو سيلاب اچي ويو آهي، اسان جو مال اسباب تباهه ٿي ويا. جملو ٻڌجو، جملو ٻڌجو. هن عالم پڙهيو ته معروف چئي ٿو وڃو درياء کي وڃي چئو توهان کي رضا مولا جي در تي نوڪر معروف ڪرڪي جي مٿي جو واسطو ڏئي موٽي وڃ. يار مان نه سمجهائي سگهيم. مٿي جو واسطو اٿئي موٽي وڃ. چي جيئن اهي لفظ جو ٻڌائين ان آيا سيلاب کي چن سيلاب ويو پاڻي موٽي ويو. ڪجهه ڏينهن کان مهينن کان پوء مٺايون کڻي امام جي دربار ۾ آيا. معروف امام سان گڏ بيٺا. ايتري ۾ امام سمجهي ويو ته هاڻ اسان کي سمجهائڻ جي لاء مولا سان ڏاڍو ڇا جون مٺائي ٿا کارايو. چي مولا اسان وٽ سيلاب آيو هو اسان چيوسين معروف کي، معروف چيو منهنجي مٿي جو واسطو ڏيو پاڻي هليو ويندو. هاڻي مولا هنن کان نه چوندو معروف ڏي خبر هنن کي مون جو واسطو ڏين ها، هنن کي مون رضا جو واسطو ڏين ها، پنهنجي مٿي پنهنجو واسطو ڇو؟ چي مولا 8 ڏينهن 8 سال توهان جي جتي سانڍي رکي آ، اڄ چيڪ پيو ڪيان ڪرامت ڪئي اٿئي يا ڪونه ڪئي اٿئي. خدا جو قسم ان امام رضا وٽ جو شاعر دابل خزائي، آخري روايت پوء مصائب جو سائين توهان کي ٻڌائيندو، سائين توقير شاهه پڙهندو مون کان بعد سائين کان پوء دابل خزائي. ۽ جيڪي توهان نوحي خان آهيو، نوحي خان جيڪي عزادار آهيو، جيڪي شاعر شاعرو ڪندا آهيو، نوحي خان آهيو نه، خدا جو قسم ان جو وڏو احترام اٿو. مان ڪلهه هڪ ڪتاب پڙهان پيو، ان ۾ روايت پڙهي ته مولا رضا جي دابل خزائي ايندو هو نه ته مولا فرمائيندو هو ته دابل تون مٿي ويهه مان رضا تنهنجي مجلس ٻڌان. ان دابل خزائي چوندا ته اهو هڪ شعر لکيو امام جي مدح ۾ شعر لکيائين، چيائين ته مولا چوندا مفل عبادت تي ويٺو، چيائين مولا مان توهان جي مدح ۾ شعر لکيو آ. امام ڏسي چيو ته دابل هڪ شعر مان به رضا لکيو آ، پهريان اهو پڙهه پوء تون پنهنجو ٻڌاء. توجه مڙي هجي. چوندا دابل اڄ مولا مصلو کنيو، مصلي مان هڪ پرچي کڻي چيائين دابل هي پڙهه. جنهن مهل دابل اهو کولي ڪري جنهن مهل پڙهيو چي ٿو الله اڪبر مولا هي ته اهو شعر آ جيڪو مان لکي آيو آهيان. امام فرمائي ٿو گهٻراء نه دابل تون لکي پيو مان رضا ڏسائي پيو. داول ٻڌاء، پر داول ائين نه، تون مٿي ويهه، مٿي ويهه پوء ٻڌاء. عزادارو جيئن دابل مٿي ويٺو نه، امام چيو ته دابل هاڻي بيهه، مان پنهنجي مستورات کي وٺي اچان. جي هاء ڪئي آهي يا هاء رضا مولا جي قبر تي پڄي. دابل تون پڙهه. چيو ته مولا ها. چوندا مولا هنيو پردو، پردي جي پويان معصومه گم، مولا رضا جي هڪ ڀيڻ نه 18 ڀيڻيون اچي ان پردي جي پويان ويٺيون. ايتري ۾ دابل خدائي چيو ته مولا پڙهان. پڙهان چي ٿو ها مولا چي ٿو پڙهه. بابا چي ٿو عجيب قسمت آ زهرا جي اولاد جي. روئڻ نه اچي ته هاء ضرور ڪجان. عجيب قسمت آ اولاد زهرا جي. ڪو سامرا ستو پيو آ ڪو ڪربلا ستو پيو آ. ڪائي شام دفن ٿيل آ ڪائي ڪوفي ۾ دفن ٿيل آ. ايتري ۾ بابل جڏهن پڙهيو نه رضا ملڪ جو بابل هڪ لفظ ٻڌا لفظ اهو ٻڌا ته زهرا جو هڪ جگر جو ٽڪڙو هوندو جيڪو خراسان ۾ دفن ٿيندو. الله پيارو بابل تڙپي پيو مولا اهو ڪير هوندو؟ امام فرمايو بابل اهو تنهنجو غريب الوطن رضا هوندو. علي بن الزهراء مولا تعالي محمد رضا بابل اهو رضا هوندو. الله تعالي جي رضا جو نالو آيو. بابل اڃا مجلس اڳتي ڪئي، هڪ ڪنيز ڊوڙندي آئي، بابل مجلس بند ڪر معصومه گم ويو هجي. او مجلس بند ڪر رضا جي دير او معصومه بيهوش ٿي وئي آ. ڪارن وارو مون کي معاف ڪجو مان توهان کان سوال ٿو ڪيان جناب معصومه ڪم رضا کي زهر کان پوء تڙپندي ڏٺو ڪونه هيو. زهر کان پوء تڙپندي ڏٺو ڪونه هيو. ٻڌئي منهنجو رضا خراسان ۾ دفن ٿيندو زهر ڏيندو. مان چيو عجيب قسمت آ تنهنجي بي بي تون ٻڌي روئيندي مان قربان وڃان زينب ۽ سگيرا تان ڌيء ستن قدمن تي چئي قاتل نه مار اڃا چچيون پيء تائين. ادرڪم الزهراء ادرڪم الزهراء ڀيڻ چئي پئي قاتل هوڙا سجل الله او اما زهرا روئي رهي هئي. ادرڪم الزهراء ادرڪم الزهراء الله تعالي ڇڏي مسائل هڪ روايت امام چوندا جنهن مهل آخر امام کي گهرايو نه هن ڪميني مامون رشيد امام کي گهرائي ته امام جو نوڪر ابا سلط تاري جيڪي تاري تارو ٺاهيو ابا سلط چي ٿو مولا دربار ۾ گهرايو اٿم چي ٿو ابا سلط ها دربار ۾ گهرايو اٿم مولا مولا پوء تان وڃو مان گڏي هليا وڃي نه چي ابا سلط پوء ٻاهر ويو پوء جنهن مهل مان موٽي اچان هاڻي منهنجو ڏسجو جيڪي تاري تارو ٺاهيو امام فرمايو ابا سلط جنهن مهل مان موٽي اچان نه اگر منهنجو مٿو اگهاڙو هجي ته مون سان ڳالهائجان، جي مٿي تي ڪپڙو هجي ته مون رضا سان نه ڳالهائجان. مون جيڪي هيء هاء ڪئي آهي، منهنجو مٿو اگهاڙو هجي ته ڳالهائجان، مٿي تي ڪپڙو هجي ته مون سان نه ڳالهائجان. مولا مون کي خبر ڪيئن پوي؟ مولا امام فرمايو ته پوء داغ نه منهنجي ابا سعد منهنجي پيرن ۾ ڏسجان. جو ايتري ۾ اڌ ڪلاڪ کان پوء امام موٽيو. امام جنهن مهل اندر ويو ته ڇا گفتگو ٿي سو مون کي خبر ناهي. پر جيڪو مان جيڪا روايت پڙهي آهي ته جنهن مهل امام نڪتو نه ابا سلم چي ٿو مان ڏٺو ته امام جي مٿي تي ڪپڙو هيو مان امام سان ڳالهايم ڪونه مون کي امام جي پيرن کي ڏسجان سيدو مون کي معاف ڪجو هر امام کي زهر ملي آهي مولوي صاحب جي موجودگي ۾ امام حسن کي زهر مليو هر امام کي زهر مليو هر امام خون جون الٽيون ڪيون ليڪن جڏهن ابا سلم چي ٿو روايت ٿو ڪري جنهن مهل رضا موٽيو نه مان ڏٺو ته زهر ايترو اثر ڪيو جو امام جي پيرن مان خون جا ڦوهارا پيا امام جي اکين مان خون جا ڦوهارا پيا نڪرن. مان چري چيومانس، زهرا جا ٻچڙا زهر ڪنهن ڏياريو اٿئي؟ او زهرا جي گهر کي اڙ. اڄ ڪمل زهرا، اڄ ڪمل زهرا. باقي آخري روايت، امام جي اکين مان خون، پيرن مان خون. الله تعاليٰ ايتري ۾ جيڪي سائڻ معصومه جا زوار آهيو. امام فرمائي ٿو، ابا سلط، مون وٽ ٽيم ڪونهي ڪو، مون کي هن دروازي جي سامهون سمهار. دروازو آهي دروازو، سامهون. ابا سلط چئي ٿو، ايتري آنڌي، ايترو طوفان لڳي پيو، مان چوان مولا توهان کي زهر مليو آهي، مولا مان توهان کي ڪنهن نرم جڳهه تي سمهاريان، مولا زمين تي در جي سامهون ڇو؟ ابا چئي ٿو، هن چئي ٿو، مون کي هتي سمهار. ته مان امام کي سمهاريو، امام بار بار. دروازي ڏي ڏسي پيو، وري آسمان ڏي ڏسي پيو، وري دروازي ڏي ڏسي پيو، وري آسمان ڏي ڏسي پيو. هاڻي سيدو معاف ڪجو، ابا سلي چئي ٿو، مان قدمن تي پيو مولا ڪنهن جو انتظار اٿئي؟ چئي ٿو، ها ابا سلي، منهنجي ڀيڻ معصومه گم او رستي ۾ آ، او مان ڏسان ٿو، او ڪڏهن پڄندي، او رضا جي مٿان ليڙ ڪندي يا نه ڪندي؟ حضرت مولا زهرا حضرت مولا زهرا مولا ڪٿان نڪتي آ چي نڪتي مديني کان آ سواري مري ويس نوڪر مري ويا تب مان رضا سمي ويٺو آ ڪاش منهنجي ڀيڻ هجي ها او جيڪا ويڙ ڪري روئي ها ها اهو منهنجا پرديسي ڀاء ها اهو منهنجا الله راضي. وسيم الذين.